Assalamu alaikum, Azul Filaoun Matarle, bonsoir les amis, bonsoir aux abonnés et bonsoir aux personnes de passage qui regardent cette modeste vidéo. جيت ندير خاوتي la vidéo هذه اليوم en fin de journée باش نقصروا شويه. Si vous avez remarqué, j'ai fait un sondage. Donc j'ai eu pas mal de réactions. À la base, je vous le cache pas, c'était voulu. La confusion, la question était voulue. Parce que la confusion dans la question que j'ai posée est due à la confusion des idées. C'est-à-dire, la réaction, c'est-à-dire j'attendais plutôt vos commentaires que les oui ou les non, ou là ne se prononcent pas. Après voilà, j'ai eu des réactions qui m'ont un petit peu sec de certains abonnés, donc automatiquement voilà, j'ai précisé ma question. Mais à la base c'était comme pour lancer un pavé dans la mare et voir la réaction. La réaction, tu as les abonnés, il y a Nines, comment ils vont réagir, comment ils vont réagir à la question à dire. Donc bon, c'est une base philosophique. Bon, ça n'a pas marché, mais allez, c'est pas grave. Donc comme de là où je suis, j'espère que tout le monde va bien. Juste avant de commencer la vidéo, vite fait. Alors la vidéo qui était, il y avait 3 thèmes dans la vidéo où j'ai cité le nom algérien Sofiane ou Mehdi Buzz. Je l'ai dit et redit, c'est des personnes que j'apprécie, c'est des personnes qui font du travail de qualité sur leur chaîne. Je vous invite à regarder. Après, vous n'êtes pas obligé de partager les idées. C'est qui me comme l'insan ne peut pas d'accord avec les idées de tout le monde, mais ils font du travail de qualité, chacun d'après des thèmes ou là il y a des thématiques précises, mais dans l'ensemble c'est 2 très bons youtubeurs. وكاين الناس قالوا لي tu t'attaques. شوفوا حنا توسويس، الدرجه تاع التوسويس في المجتمع تاعنا والدرجه تاع l'appréhension والخوف من le débat. C'est-à-dire إنسان donc يدير فيديو، أنا درت une vidéo. إنسان عنده des arguments, des contre-arguments surtout. عنده حاجة solide. Surtout dans certains thèmes. كاين des thèmes où كيما يقول لكم je ne suis pas forcément spécialiste فيهم ولا ما je les maîtrise pas. بالك يقدروا يصراو غلطات، بصح كاين des thèmes que alhamdoulilah ya rabbi, comme tout un chacun عندنا كاع notre domaine de prédilection. كاين des thèmes où الإنسان ما شاء الله alhamdoulilah il a un très très bon niveau, il fait فيهم sur un point avancé, très avancé. Donc Naya, Nes qui donne une vidéo ou Insan, même vous avez tous normalement des chaînes YouTube. Il y en a, c'est des chaînes avec contenu ou sans contenu. Vous pouvez faire une contre-vidéo, vous dites réponse à Bladi 2020 et vous contre-argumentez. Ça argument, ماشي عاطفة، ماشي تقول لي بلادي 2020 وعلاه راك تهضر على الجزائريين اللي زايدين في الخارج ou sans argument, c'est-à-dire غير بالعاطفة parce que tu fais partie de كيما يقول لكم de cette, bon j'aime pas les catégories, de cette catégorie d'Algériens, tu es concerné, tu es un Algérien زايد في الخارج, tu t'attaques sans argument غير بالسب ولا d'une manière médiocre رداءة ومن بعد تجي تقول لي c'est une réponse. Non, c'est pas une réponse. C'est-à-dire من حقكم تريبونديو si vous estimez que mes idées ne sont pas bonnes ou là que vous êtes que je vous ai contrarié ou tant que ça reste dans le respect بلا سب وبلا طياح وبلا كيما يقول لكم المساس la personnalité تاع إنسان, il y a aucun problème خاوتي. Donc Mehdi Buzz ou حبيبنا algérien Sofiane, c'est pas une attaque personnelle. أنا سمعت أنا إنسان شخصيا كيما يقول لكم راني في la moitié de ma carrière, un petit peu plus. راني كيما يقول لك فنيت حياتي في الصناعة. Je vais pas raconter ma vie, ما نعرفش نحكي حياتي. فديت حياتي في الصناعة. قريت وعندي شهادات في المحروقات سبيسيالمون في بتروكيمياء. دونك نورمالمون خمموا وحدكم إذا des organismes étrangers dans des pays étrangers qui sont à la pointe de la technologie هذه عطاو لي شهادات, c'est que normalement
normalement j'estime que donc الانسان هذا عنده كفاءات donc شهادات كفاءات بالاخص انسان اللي ضارب 20 سنه في الدومين هذا خدمه. J'ai eu l'occasion de toucher à différentes autres industries très lourdes. Donc شفت des grosses structures. J'ai eu la chance alhamdoulilah وبمعونة ربي ودعوي الخير خدمت فيهم يعني مسيت ودخلت وتعمقت فيهم. شفت la manière de travailler في les industries. Donc في نطاق الصناعة سمحوا لي يعني ne le prenez pas من باب la prétention, ça va être extrêmement difficile de me contre-argumenter. D'accord, quoique من مبدأ الفلسفة يعني d'un point de vue parfaitement philosophique, toute personne, même experte, on a le droit de la contrarier. Mais à condition d'avoir des arguments ou là des contre-arguments. C'est-à-dire me dis je تقابلني نتايا avec la poche vide وتقول لي بلادي 2020 راك غير طرش وراك تخلط. نو تجيب لي ارقام وتجيب لي مقالات صحيحه ودي بوبليكاسيون ولا دي سورس فيابل ولا سون سورس بصح دو تيل سورت كو تعطيني مراجع وين نقدر انا نبحث على لي سورس تاعك هذوما وحدي كوم ان غران اي بي جو مدي نو في هذا النطاق هذا نو يراكونت نيمبورت كوا. نو قلت لكم حبيبنا ميدي بوز قلت له تركيا ني با على بوينت دو سو دومين. داكور تركيا ما راهيش على بوينت دو سو دومين. عندهم دي دومين وي سون تري فور بصح الدومين تاع بتروكيمياء سمحوا لي واش جاب كيما يقول لكم واش جاب طز الحمد لله حاشاكم. دونك تركيا سي كوم سي كو نعطيكم اكزومبل مانيش عارف انايا تقول لي لالجيري فو فير ان بارتناريا في الدومين تاع التوريزم وراحت دارت بارتناريا مانيش عارف انا مع لي بابو ولا مع في بوركينا فاسو ولا يعني بلاد اللي ما علاقاش كاع مالغري كو عندهم دي سيت توريستيك افيزيتي بصح ما عندهمش اون اندستري توريستيك. تحب تخدم مع ناس وين تزيد نتايا كيما يقول لك tu c'est ce qu'on appelle كيما يقول لكم تكنيكمون la montée en compétence. La montée en compétence كيفاش تربحها en côtoyant et en travaillant dans هذاك le domaine. C'est-à-dire c'est avec le temps اللي تصرى لك une montée, tu montes en compétence. حنا comment on va monter en compétence مع الترك اللي البتروكيمياء ou les polymères ce n'est pas كيما يقول لكم un domaine qui maîtrise à fond. هما راهم بداو ينقبوا على البترول في لي زو تيريتوريال. سادير رانا في المحروقات في الدومين تاع المحروقات سوناطراك الله يبارك رانا فايتين وعندنا دي كاباسيتي وميم دي زيكول سبيسياليزي فايتين الترك بالبزاف. سادير الترك يجوا ينفيستيو عندنا اذا حابين يتحلبوا تجيب مليار وروح دير معايا شراكه سور لو سول ناسيونال ونحلبك ومن بعد دير لا تكنولوجي هذيك او بو 10 15 وروح حل في بلادك والله يسهل عليك. داكو خوتي دوك هذه النقطه الاولى. قلت لكم هضرت لكم على الناسيوناليزم جي اكسبليكي دي كيما نقول لكم رونتري دون لي ديتاي في لو سوجي هذاك ويافي لو سوجي. الناس الله يجازيكم اللي تفهم شويه سياسه خارجيه ولا تفهم شويه دبلوماسي بوف انترفونير. قلت لكم فيزافي يعني ان بيي العالم الثالث. حنا ما نكذبوش على انفسنا لازم بنادم يشوف لا رياليتي. حنا اون في بارتي دو تيير موند مازلنا تيير موند ومن بعد زادوا كيما يقول لكم عطاو لنا زادوا لنا ان بلوس ستادير ولاو يقولوا لنا بلدان في طريق النمو. وانا ملي نشفى روحي ملي دخلت من ليكول بريما وحنا في طريق النمو رانا في لي زاني 2020 رايحين لهم مازلنا في طريق النمو. داكور دونك اون في بارتي دو تيير موند. هذه حقيقه. قال لك نكوبيو حبيبنا نكوبيو العلاقات الدبلوماسيه نهائيا مع فرنسا الوغ كو عندك 3 ملايين ولا 4 ملايين سا ديبون لي شيفر تاع الجزائري ساكنين تما. على بالك كي تكوبي العلاقات الدبلوماسيه مع بلاد اسكو تو سي لا كونسيكونس ادمينستراتيف يعني لي كونسيكونس ادمينستراتيف بور هذيك لا دياسبورا سور بلاص. هذوك 4 ملايين و 3 ملايين جزائري عايشين في فرنسا نرميوهم سادير يتكوباو لي دو مينيستير ما يكومونيكيوش. Il n'y a plus d'échanges administratifs, il n'y a plus d'échanges de bons procédés, il n'y a plus d'échanges comme de documentation. Tout le monde il demandait certificat de nationalité ou une compagnie aérienne qui fait la navette entre les deux pays ما تقدرش تخدم. خاوتنا وليو عقلكم قلت لكم فرنسا كاين اليات واحد اخرين دبلوماتيك لازم الانسان يكون مالا يستناك من الباب تدخل له من الطاقه تحشيها له بطريقه عقلانيه ومالا اي سور دو لون تيرم. داكور هما حشاوها لنا قرن و30 سنه
تاع استعمار زادوا حشاوها لنا من الاستقلال ليومنا هذا par le biais de sale besogne ou par le biais d'une mainmise sur certains politiciens et décideurs عندنا حنا لازم نردوا لهم لاباغي نديروا لهم ان بلان نحشيوها لهم و دو تيل سورت كي بيرد لا ميم بصح بالعقل حتى يجي نهار وين يلقاو روحهم في مأزق يقول لك تيا طاك l'Algérie خلاص ماهيش تاعنا on a perdu la main on a plus des oreilles et la même mise dessus بصح ماشي بطريقه العنف تاع تكوبي العلاقات كيفاش تكوبي العلاقات وانتايا عندك 4 ملايين جزائري عندهم سي با بوسيبل حبيبنا سي با بوسيبل هذوك مساكن يعني لي زالجيريان لي زونسيان اللي ساكنين هنا اللي داروا الخيار ما يديروش الجنسيه الفرنسيه ils ont fait le choix de ne pas prendre la nationalité française مازال عندهم كارت دو ريزيدونس باش يرونوفلو الكارت دو ريزيدونس ويجيبوا الكوارد ويجيبوا لي بروف والترانسفير تاع لي كازي جودي كيفاش يديروا الناس هادو فهمني هاي ما كاش علاقه دبلوماسيه كيفاش يدير كيفاش الطيارات ثوانا الطيارات باش يديكولي ولازم دي زاكور اونتر لي بيي اونتر لي ايروبور سيتادير اير الجيري ولاو دوك هما يعبز عليك يقول لك لي 60 بوين d'accès d'ancrage تاع لي زافيون وين تشارجي اير الجيري بور سي زيسكال ينحيهم لك دوكا باك العلاقه الدبلوماسيه امبليك تو لي زاكور يطيحوا في الارض كسا سوا لي بون ولا لي موفي دون لو حبابنا وليو لعقلكم اللي عنده كونتر ارغيومون يجي اكسبليكي لي يقول لي وعلاش رانا رايحين نسمحوا في 4 ملايين جزائري في فرنسا يجيب لي هذا الارغيومون طحيلو ما كاش ارغيومون انا يا خويا اسمح لي انا راني ساكن هنايا وانتايا اونتر غيمي عندي خويا مون بروبر فرير في الدار هذيك ساكن اوتاج لي اوتاج سادير لا با الشوا il a pas le choix parce que ولادو تم وخبزتو تم في هذاك المضرب وانا جو تو ديكلار لا غير الوغ كنتك شاد لي خويا اوطاج لوت كوتي نو بنادم يولي كيما يقول لكم الحاجه اللي خاصنا حنا سي لا راسيوناليزاسيون لو براغماتيزم والتخمام العاطفه نساوها البيزنس ما كاش عاطفه العلاقه الدوليه ما كاش عاطفه نحبك وانت حبيبي وانت ميزولمون كيما انا وانت جاري ما كاش منها الدراهم وانتيري داكو حبابنا كاين دي دومين ديبلوماتيك استراتيجيك ولا هاد الدومين تاع المعلومات الرونسينيومون ما كاش عاطفه ما كاش انت خويا لا بروف كو ميم الامريكان دابخي لي كاب تاع ويكيليكس كانت تتجسس على الرؤساء الامريكيين الالمانيين بارتو عندهم دي سونتر ديكوت ما دايرينش ثقه بورتون سي دي زالي ما كاش ثقه كاين 3 دومين استراتيجي ستادير استراتيجي نهضر استراتيجي سا فو دير لا جلوباليزاسيون des intérêts تاع بلادك à l'échelle internationale ما كاش عاطفه واخوه لا ديبلوماسي باسكو كل واحد يضرب على مصالحه و لو رونسينيومون ستادير لانتيري لو رونسينيومون ايكونوميك و لو رونسينيومون بوليتيك و تو سكو فو فولي هاد لي 3 دومين ما كاش عاطفات كون تو تونغاج دودون تخدم دودون سون بيتي كيما يقول لكم قلب ورب بور طون بيي لانتيري تاع بلادك كي باس افون تو ما كاش نحبك تحبني ونحبو حنا خاوه وحنا احباب وجيران نو ابخي علاقات واحده اخرى ماتش تاع فوتبال ولا تقدر تقول لي هادو خاوتنا نسيبورتيو معاهم هادو ماشي خاوتنا هادو ما نحبوهمش هادو دخل العاطفه في السبور سي تو فو ولا بصح ما تدخليش العاطفه انا حبابنا في ليكونومي وتدخل لي لابارتونونس او موند ميزولمون في الاقتصاد ولا في العالم تاع لا استراتيجي ولا الجوساسه ولا ما نامنش بها انا هذه دونك النقطه هذه تري امبورطون راني طولت ديجا سمحوا لي حبابي في الانتروداكسيون دونك لا فيديو هذه لو تيم تاعها لو سوجي يعني برينسيبال تاعها سي توجور لي بريزيدونسيال نعاودو نقولو البريزيدونسيال تاع 2012 اللي راهم اون كور راهم يمشيو مالغري الحراك اي تو قلت لكم يا دي انترفونسيون ولا دي سيركونستانس كي بوف فير كو ما يصراوش مي بون بور لانستون ريان نو سو بروفيل رانا رايحين رانا اكتوبر سا فا باسي رابيدمون نوفمبر نلقاو روحنا 12 ديسمبر حاشاكم سا فا فونير تري تري فيت دونك لي بريزيدونسيال راهم جايين هادو لي بريزيدونسيال راني نشوف ان بتي بو لي فيديو نقرا المقالات تاع الصحف شويه غوش ادروات نشوف لا في تاع دي انترنوت الجيريان جو راني نطول في دي فوروم باج فيسبوك ان بتي بو تو نشوف لي زافي نشوف واش تهضر اورمي مالوغوزمون الانشقاق اللي صرا بين مؤيدين القايد صالح
مؤيدين الانتخابات وكونتر الانتخابات وكونتر قايد صالح. C'est-à-dire la société algérienne est compétente malheureusement. Ils ont réussi quand même à foutre la zizanie في هذه النقطة هذه. Mais الانتخابات راهم يصيروا. Donc سمعت واحد j'ai eu un commentaire تاع une abonnée قالت لي ان شاء الله الانتخابات يجيو وان اورا ان دكتور à la tête de l'état un docteur. تبعوني مليح. درت لكم واحد لا فيديو qui date quand même de quelques mois وين هضرت قلت لكم le président تاع بلاد كيما الجزائر ولا بلاد اخرى n'est pas obligé d'être un docteur. Tu n'es pas obligé d'être un docteur. وليو عقلكم l'exemple vivant. حنا ناخذوا الركول كيما يقول لكم لو روتور ديكسبيريونس و دو ركول. نشوفوا بلاد كيما البرازيل. ناخذوا ليكزومبل تاع البرازيل وين كانت قبل لولا. جا لو بريزيدون لولا هذا ouvrier mineur. Je vous invite à regarder بعض الخطابات تاعو ترادوي ils existent sur internet. ouvrier mineur حبابنا ما قراش ما عنده لا باك ولا هم يحزنوا. البرازيل par l'intervention تاع لولا ou les décisions politiques تاع لولا la classe moyenne brésilienne jamais طلع النيفو تاعها نيفو دو في تاعها لهذه الدرجه اللي كان فيها لولا. البرازيل ولات parmi les plus grandes nations productrices de pétrole. داروا واحد les accords très bénéfiques للبرازيل في اللارج مع des grandes compagnies وين الربح للبرازيل ولا valeur ajoutée للبرازيل est énorme. C'est-à-dire qu'il a propulsé le Brésil parmi les meilleurs producteurs au monde. الفلاحة البرازيل راهي parmi les greniers تاع le monde. D'accord, راهي توكل يعني elle participe grandement surtout certains produits agricoles, certains céréales ou certains كيما يقولوا fruits, les légumes هما شويه ماشي حاجه تاعهم. Certains fruits exotiques ou les céréales ولات parmi top 10 mondial. C'est-à-dire خاوتنا حبابنا نوليو لعقلنا حنايا اسكو بلادنا عندنا الدكاتره بالشكاير. اسكو ستادير الشعب تاعنا مثقف لهذه الدرجه وين تلمو الشعب مثقف النخبه يخرجوا غير الدكاتره. نو تي با اوبليجي تكون دكتور خويا باش تقيدي بلاد. الدكتور في الخارج عنده دو فونكسيون. على بالكم واش عنده ميزا بار لو دكتور اون ميديسين نحكوا على الدكتور اون جينيرال. على بالكم واش يولي يا اونسينيون ستادير يقري يترونسمي هذاك لو سافوار باسكو الحق البلافون تاع العلم هذاك ولا دون سارتان كا سارتان كا بارتيكولي يشرف على دي زيكيب دو شيرشور. هذه خدمته الدكتور ابار هذوك الدكاتره تاع العلوم السياسيه. الدكتور اون جينيرال تاخذوا ان دكتور باغ اكزومبل دون ان دومين تكنولوجيك ولا في لي فينانس ولا ماشي مديور لتسير البلاد. سي با اوبليجي. يقدر يكون دكتور عنده هاد الكفاءه هذه. هاد الكفاءه لا بوسيبيليتي دو ديفنير بريزيدون elle est pas donnée à tout le monde. Ça veut pas dire عندك الدبلوم que tu as عندك الكفاءه tous les présidents. حبابنا كاين دي غران توم لحقوا لي ناسيون تاعهم au rang de puissance mondiale ou ما عندهمش doctorat forcément ما عندهمش bac plus 8 ou la plus 10. C'est pas une obligation. Ce n'est pas une obligation. يعني حنا واش نطلبوا un président lettré عنده un diplôme universitaire كيما la condition اللي داروها هذه قال لك يكون عنده un diplôme universitaire. Ça marche. وعلاه diplôme universitaire c'est-à-dire au minimum نكونوا اسيوري من روحنا بلي الانسان هذا عنده une certaine aptitude quand même à gérer le pays. عنده un niveau d'élocution يفهم واحد المواضيع عنده الاليات في مخه باش il peut englober يعني différents dossiers ou la traiter différents dossiers. يكون عنده du niveau scolaire اللي يسمح له يقرا certaines procédures يقرا des dossiers lourds كي يجوا يفهموا certains domaines même ما يكونش expert فيهم يقدر تلقاه متطلع. حنا اون دوموند بريزيدون يكون عنده كيما يقول لكم ثقافه عامه. داكور ماشي اوبليجي الدكتور. لو مود دكتوراه هذايا اللي يعني ولا في كل à toute occasion les agents يقول لك ان شاء الله président docteur. J'ai même pas pu lui répondre
la demoiselle هذه ولا la dame هذه باسكو ما لقيتوش نريبوندي لها. في لو سونداج تاعي حبابنا نعاود قبل ما نخليكم j'ai posé une question. Comme la question était un petit peu bizarre, c'était voulu. Ben, je trouve la réaction ou surtout les commentaires. Donc ça m'a donné une idée le point de côté comment vous dire. La question تاعي انايا بلاد كيما الجزائر, بلاد كيما un pays jeune comme l'Algérie. وين عندنا des capacités, c'est-à-dire بلادنا عندها des capacités, تبعوني مليح واش راني نقول لكم, عندنا des capacités minières, c'est-à-dire ثروات اللي تحت الارض, و des capacités تاع فلاحه و des capacités تاع tourisme énorme. داكور, حنا بلادنا داسبي تجيب انسان يحكم الخريطه تاع الجزائر, يحكم الاطلس تاع لي مين, ولا يحكم الاطلس تاع لي تير اغريكول مونديال, تحل هذاك الاطلس كي تطل على الجزائر تحكمها نيكس واحد يكون انتيليجون, تقول له واش تظن في هذه البلاد, يشوف لو نومبر دو تير اغريكول, ليسباس, يشوف لومبلاسمون تاع لي مين, لي جيزمون, لي ريزيرف مونديال, يعني مكلاسيين دون بوكو دو ماتيير بروميير. واش يقول لك البلاد هذه الي ا فوكاسيون تكنيك اي تكنولوجيك, الجزائر ا فوكاسيون تكنيك اي تكنولوجيك. دوك فهموني كيفاش بلادنا من الاستقلال يومنا هذا جيري با عسكر ou des ex-militaires, ou بالاخص géré dans l'ensemble, c'est-à-dire les ministères, la haute fonction maintenant, géré par des énarques ou des littéraires, ناس تاع ستيلو وشعر حبابنا. alors que بلادنا demandé كفاءات تقنيه, حنا بلادنا لازمنا تكنوقراطيين, اللي يروحوا يحوسوا لا ديفينيسيون اللي ما يفهمش مثلا لو مو تكنوقراط دون تو لي دومين, سيتادير في الفينونس لازمنا تقنيه في الفينونس. مانيش نحكي على البريزيدون, نحكي على لو مينيستر اللي يكون اون شارج. المينيستر تقول لي عنده دكتوراه ولا الماجستير في لي فينونس انترناسيونال, وي. الفلاحه لازمنا تقني سامي كبير, يعني يكون مهندس دوله ولا عنده ميم دكتوراه في لاغرونومي. داكور, لازمنا تقنيين, ما لازمناش حنا الشعراء والبلا بلا ويهضر لك والشعر والخوارزمي وهذيك الهضره الزايده هذيك. لا ليتيراتور مليحه, ثقافه مليحه حبابنا كيما بخليلي ومنا, سي بيان دافوار دي جون كولتيفي ولا كولتور, بصح بلادنا لازم لها الناس عندهم اون فيزيون تاع ان تكنولوج, سادير انسان قرا تكنولوجيا. سادير البريزيدون تاعنا لازم من المستحب يكون عنده دي ديبلوم و دي كونيسونس تكنيك, من المستحب. باسكو الناس اللي عندهم لا بارتيكولاريتي تاع اللي قراو لي زيتود تكنيك او نيفو, يعني في الجامعات, عندهم في لو كورسوس تاعهم يحطك واحد لا مانيير دو ترافايي اون فيت كي تو رون توجور كومبيتيتيف, ستادير سي لا كومبيتيسيون. واحد اللي قرا لا ليتيراتور الشعر, قرا لا ليتيراتور انجليز, قرا لا ليتيراتور عرب اون جينيرال, ولا قرا ما نعرف الفقه, حوايج من هذا القبيل. العلم هذاك راهو كيما يقول لكم il est préétabli depuis des siècles, محطوط, c'est-à-dire c'est la réflexion à la place de l'être humain, la réflexion تاع notre place dans l'univers. هاد الصوالح سادي نقعدوا في الدومين تاع فيلوزوفيك. حنا لازم نخرجوا من الفلسفه, لازم نروحوا للتطبيق, والناس اللي دونا تطبيق هما لي تكنوقراط, لي تكنولوج, العلماء حبابنا, والناس اللي قرات العلم والتكنولوجيا. داكور, دونك على تيت l'Algérie باش تطور, à la tête de chaque ministère un technocrate spécialisé في الدومين تاعو. داكور, تكنوقراط سبيسياليزي في الدومين تاعو. خليونا ويونا مار ويزينا من هذوك لي زينارك, ويزينا من الناس اللي قرات سيونس بو, ويزينا من الناس اللي قرات الادب والشعر. هذوك الادب والشعر نعطوا لهم يجيريو وزاره الثقافه, ويجيريو ويديروا لنا دي فورم دو ريفليكسيون اذا حبوا, ويديروا لنا دي كونسير اي بي دي يجير لي فيت ناسيونال وصوالح من هذا القبيل. بصح يونا مار دي زينارك اللي تحطوا على تيت du ministère de la santé, les narcs اللي تحطوا على تيت du ministère مانيش عارف دي افير étrangères. سي بون حبابنا, لازم هذه النقطه هذه نفهموها. ما يخصناش اوبليغاتوارمون دكتور comme président. Par contre, le staff, les maah ou les ministres, oui, là je suis d'accord avec vous. D'accord, donc les hauts fonctionnaires ou les ministres, oui, تقول لي لازم يكونوا de très très haut niveau, bac plus 50, là, je suis d'accord. بصح un président يقدر يكون شعبي, دخل الجامعة عنده même licence, عنده même un bac plus de licence,
وعنده une très bonne culture générale يحب البلاد وانسان مثقف c'est-à-dire عنده très bonne élocution يقدم مليح يبريزونتي بيان وبالاخص من المستحب يكون جون تبارك الله jeune parce que la fonction présidentielle على بالكم واش demander يعني la première contrainte d'un président c'est les nuits longues de sommeil نساهم c'est-à-dire يقدروا ينوضوا كاع 3 تاع الصباح تقدر دير pendant 48 heures 2 3 déplacements internationaux ما ترقدش ترقد في الطياره ترقد اسي بوزيسيون اسيز يقدروا كما يقول لكم تلمو يكثروا عليك الدوسيات حتى تولي فواحد لو سورموناج امبوسيبل دوك تجيبوا انسان انت ديجا عنده 60 65 ديجا يضرب تريتمون تاع القلب يضرب تريتمون تاع لاتونسيون عنده بروبليم تاع الكولون عنده بروبليم تاع الديابيت ديروا بريزيدون سي با بوسيبل يزينا من لا جيرياتري يونا مار من لا جيرياتري حبابنا انا جو رêve pour mon pays un jeune président de préférence filière technologique, c'est-à-dire une école d'ingénieur, même il est juste technicien, diplôme obtenu, d'accord, ou il est autodidacte, ou insan mutaqaf, ou il bien, ou jeune, surtout jeune dynamique. من المستحب ما يفوتش ديك 55 maximum. D'accord, حبابنا. À bon entendeur. Donc, Khouya, juste un dernier point, Khouya Mehdi Buzz. Algérien Sofiane, ce n'est pas une attaque personnelle, mais on ne dit rien contre vous. Si vous voulez me répondre, répondez. Si vous ne voulez pas me répondre, ce que j'avais à dire, je l'ai dit. B'sah, bikul ukhuwa ou sans rancune. Assalamu alaikum.